السلام عليكم. اليوم جينا بكيفية جديدة أخرى عبارة عن جاتو سهل وبنين وهو الجوزية بطريقة جديدة. كما راكم تشوفوا الحلوى تاعنا كيفاش دايرة، هاي تشبه لحبات تاع القرقاع أو الجوز أو لي نوا. Bonjour à tous, nous sommes aujourd'hui ici pour faire une nouvelle vidéo de gâteau qui s'appelle Jebzia. Vous voyez que ça ressemble à des morceaux de noix. C'est pour ça qu'on l'a appelé Jebzia. Et pour cette recette, il nous faut ولهاد الكيفية يلزمنا المقادير التالية. عدنا مرة أخرى بمناسبة عيد الفطر نحضروا الحلويات كما تعرفوا. هاد المرة راح نحضروا جاتو آخر بعد ما حضرنا المقروض اللي هو يقولوا له الجوزية. وهذا الجاتو لذيذ وزاكي بزاف، يعني 250 غرام زبدة يدير لكم كمية معقولة من هاد الحلوى. Nous sommes aujourd'hui ici pour faire une autre recette de Jebzia. لتحضير هاد الجاتو يلزمنا 250 غرام زبدة. Pour réaliser cette recette, il faut 150 g de beurre, farine, de la farine, vanille, de la vanille, مغرب صغيرة, une petite cuillère de vanille, 3 بيضات كاملين, 3 œufs entiers, كاس سكر glace, un verre de sucre glace باكي خميرة الحلوى. et un paquet de levure chimique. نبداو نخدمو الزبدة مع السكر glace. On commence par préparer le beurre et le sucre glace. نخدمو الزبدة تاعنا مع السكر glace باش تولي لنا كريمة. On travaille notre beurre et le sucre glace jusqu'à ce que ça devienne une crème. نخدمو نحطو ليه في الجفنة حتى يذوب لنا السكر وتولي الزبدة تاعنا بيضة. On continue à malaxer jusqu'à que notre sucre glace fond et que notre beurre devient blanc, comme vous le voyez. Puis on rajoute les 3 œufs.
تنسجم ليها المقادير كاملة. On mélange bien jusqu'à que les ingrédients soient bien malaxés ensemble. On rajoute une petite cuillère de vanille. On rajoute une petite cuillère de vanille. ضفنا 2 مغارف صغار تاع الفاني باش نخدمو مليح في الزنغريديون تاعنا. حطينا شويه في باش تجمع لنا مليح ونواصلو نحكو كيما راكم تشوفوا. On a rajouté 2 petites cuillères de vanille et de la farine pour bien tenir notre pâte. Et quand vous la malaxez, voilà à quoi ça ressemble. On rajoute la levure chimique. Et de la farine. نبداو نحطو الفرينة بالتدريج يعني شويه بشويه حتى نحصلو العجينه طريه. Rajoute la farine peu à peu jusqu'à qu'on obtient une pâte bien molle. Voici une fois que notre pâte est devenue moelleuse, on a pris la râpeuse et on a pris un bout de notre pâte et on le râpe dans la râpeuse. بعد ما حطينا الفرينة تاعنا وجمعنا العجينة شوفوا كما راكم تشوفوا كيفاش تكون العجينة تاعنا. حطوا اون رابيز تاع البصل اللي نرابيو بها الكوتي الفوقاني هذا ونرابيو العجينة تاعنا كيما راكم تشوفوا كامله. هذا شكلها بس نعقبوها على لابيز تاع في البلاطو ونبداو نرابيوها هكا ونحطوها طيب في الفرن على درجة 180 درجة من فوق ومن تحت. Et on la met à cuire dans le four à 180 degrés. 180. À 180 degrés, le haut et le bas. تجمعوا العجينة تاعكم حتى باش تقدروا تعقبوها في لاغاب كيما هكا. يعني اذا شفتوها ما طيحت لكمش تقدروا تزيدوا الفرينة. Il faut que vous voyez si votre pâte ne tombe pas de la râpeuse, il faut rajouter de la farine. Si elle tombe, faut pas rajouter de la farine. كيما راكم تشوفوا انا نضيف لها شويه فرينة باش نقدر نعقبها في لاغابيز.
ونديرو العجينه تاعنا كامل هكا ونحطوها طيب تطيب ان شاء الله ونكملو نرجعو لكم. On fait ça avec toute notre pâte. Une fois qu'on aura fini et on l'a cuit, on revient à vous et on vous montrera le résultat. هاي لكم العجينه تاعنا بعد ما ربيناها كما راكم تشوفوا. Voici notre pâte une fois qu'on l'a râpée. On a déjà le quart d'une pâte à fait un plateau entier. Donc on va mettre ce plateau dans le four à 180 degrés. Puis quand ce sera cuit, on vous montrera à quoi ça ressemble. هاوليكم الكاطو تاعنا بعد ما العجينه تاعنا بعد ما ربيناها على هاد نحصلوا على هذا الشكل كما راكم تشوفوا. نربيو ناخذوا العجينه ونربيو على وجه على كامل البلاطو ونحطوها في الفرن طيب من فوق ومن تحت حتى يتحصلوا على لون الذهبي كما راكم تشوفوا. درنا غير شويه من العجين درنا بلاطو ومازالت لنا العجين كما راكم تشوفوا. دونك دوك نحطوا الكاطو تاعنا طيب ونكملوا العجينه المتبقيه وكي نكملوا الطياب تاعو نرجعوا لكم ونشوفوا كيفاش نكملوا الكاطو. Quand on va le mettre dans le four, il doit avoir une couleur dorée quand il sortira du four. هاوليكم الكاطو تاعنا. هاوليكم الكاطو تاعنا بعد ما طاب كما راكم تشوفوا. نحاول نفكو هو سخون هكا. نحاول نفكو هاوليكم الكاطو تاعنا بعد ما طاب كما راكم تشوفوا. نحاول نفكو كيما هكا سواء بيدي او نديرو سخون. نحاول بالفرشاة اني نحصل على قطع صغيرة كما راكم تشوفوا. نفس الوقت نحافظ على هذا الشكل. Voici une fois que notre gâteau est cuit, puis on le découpe soit à la main ou à la fourchette s'il est chaud. On essaie de garder la forme. نحاول نحافظ على الشكل هذا اللي يشبه شوية الجوزية أو الجوزة les noix. On essaie de donner une forme qui ressemble à une noix. كي نكملوا العجينة تاعنا نرجعو نشوفوا الحشو تاع هذا الكاطو. Quand notre gâteau sera fini, on revient à bout et on vous montrera à quoi ça ressemble.